ህዝቢኡ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ዘሎ ሃዋህው ዝጠመተ እዩ ብዛዕባ እዚ ምሁራዊ ርእይቶኦም ከካፍሉና ካብ ኣስመራን መቐለን ኣጋይሽ ዓዲም ኣለኹ ናው ንሕለፍ ብጣዕሚ ደመስግነኩም ገብረ መድህን ገብረ ሚካኤል ካብ ከተማ መቐለ ዶክተር በርሀ ሃብተ ጊዮርጊስ ካብ ኣስመራ ተፋለጥዎን ሓድሕድኩም ቅድሚ ምጅማርና ሰላም ተመለኻ ኣስመራ ከመይ ዶክተር በርሀ ጽቡቕ ኣሎ ፍርቂ መቐለ ኮይና ዘላ ኣስመራ ዊኬንድ እዚ መብዛሕትአን መካይን ናይ መቐለ ናብ ዘለዋ ኣባሓትኩምን ከምሎ መስለኒ ብዙሕ ናይ ሰብ ንጋሽ ምልዋጥን ኣሎ ሎሚ ንኽልቲኹም ብጣዕሚ ደመስግነኩም ቁርብ ዝተድሕረ ባይታ ሃብና ገብረ መድህን ኣብ ዩኒቨርስቲ መቐለ ኣብ ዲፓርትመንት ትምህርቲ ፖለቲካል ሳይንስ ስትራቴጂካዊ መፅናዕቲ መምህር እየ ኣብዚ ኣዲስ ኣበባ ዩኒቨርስቲ ናይ ፒኤችዲ ተማሃራይ ናይ ዶክተሬት ትምህርቲ ትከታተል ኣለኻ ዶክተር በርሀ ሃብተ ጊዮርጊስ ከዓ ኣብዚ ኣብ ዩናይትድ ስቴትስ ፕሮፌሰር ነይሩ ሕጂ ጦሮታ ወፂኡ ትዳርጋ ዕረፍቲ እዩ ዘሎ ማለት እዩ عرفتي تزولت جزينا هو تدحل سلو خليه بقمت بتعم طبق أبزوبانا لم قناة تفلي هواه يرقله أبزوب قرن أفريقيا مالته إيه بز عباز الزرق زلو أفت قرن أفريقيا خمون هاجرات عرب مس السعودي مس يونايتد عرب إمارات خمون خل كم يتريوا في دكتور برهة ما تشوف حد ذكر زلو قلت صوفي بزي مثلا أشجاريو جل سلام كل من تاي كل المحامي سلام من ترى خاص كل نجار كم زقلنا كم زخصت محركي لو يسب كلهم زردوا له كم زي حلف دي وجه لي تخوين الجراء لا برسي حنسأت أنا سلام سقمت مستوصلت كل نجار بريهو كل نجار سلام كوينو ده حسب نبرة خاصة كم زكال كوينو خكاد نبي لنا عبي تمرتي معنا تحت كونس نخلي خطوطاتنا على مخالف زوجات ونسي كم حدش تمرتي جرم كوستو دلون اللي دعمنا مش قبل بدنك برجت هذه حابط كده زلنا تطبوع جرينا اندار بهذا لو ذاتات قالت نجارات هذه ودانا عمرنا يمكن جد بعد حبط معبال لازم لما نحاول هذي غير وزلو ركب بفلسطين أنفس دوات بحال خصوصا التعم برامة قوي فالتاي طويل مدري استخفت كافين تزلي هذا تراون نازي كاتجراون نازي من كبخونة أمتى بالاتجاه ينوروا ودعونا وعرفت مساعدين فترنا زي تحقق تعم لعلمي ينوروا قنات أي كلام أي قنات قنات لكن إذا تتسكن كم زنورة كم رنات اللي بتعمل هذا جدا على سنة إتو هذا فلا لجي جدا هذي فلا ليو ترى هذه قنات كأن أي عكتنا إصلا أنا إجري من جدي ولادن تفعل اليوم حتى مسحوات كبيرة أنا أفكر هنا تأتي كفو هنا تأتي نرمو إذا تفتحوا ونفسه وأركز زي منو سكتا جمرة خمسة تخبرنا ونزول ودكتور برا أبانا بقى ناي إرتام مكينا هذه خلت سبنتي ناي إجرهتي أو ناي إرتام مكينا خطراوي هم يقول إرتاوين خطراونا تعمل بحبتي أسمعهم قبل ما أنا صدقت أني كنت من بس هنا تأتي دكتور برا قدم لتقيس فونيرو توزو رايو لك خمسة تبلود اللي خب مقالة قد زلوا بون كم زل إمو برجع نايزن كل تهاجرتها فلامي تسقمت موساد أفتي زباون زفترو منفسن سمعتاتن ونعلمه بزعبوا خنتاي تقوله دكتور برهة أنا نجم نفتح زوج سبع عزار بالله نزيعجن أنا خطأ أصلا دلنتها في إثيوبيا زتخيده لو أوش حدا بارتي يكون مبري حدا حبسن عن جنبره كجلة نور حيل جنبره بستفعل لمخنات الملكان سلطان قديفه نخالق أكل سلطان حليفه بسلام تسجر له كنا تأكيد هذه بعد أخوين خرج له إلى أنا تقمت كان هو هذا ما أوبيديو صارت سلطان تحلال صار من جدي كان مصالح خصوصا بقبون أفريقيا آخر نسي كان مهارخ خوون في بعض الجرائم اللي تقمت موزي أسق حل سيدنا كلا يمكن مثل أكوابنا حنسا اتناي سلام كنا تأتي مستمر سي سيتوتال إيرتران تراح ديكونس جيبوتي الصومال دولو كاو قصيرون سي مس بعض السعود عربنا جاف ستيتس ركاب سكر بالله حجرات عربون درادر له مو زخنا زمزمنا تعتزنا ولدلو السودان والسود الخول كان أكوابي بقربات له حجرات ذكرنا من هيدنا حنا زم حجرات دي أصلا هذا أمور دخولنا 5 حجلين كمان هي سانتو كان جدا خيدم مجتمع تتفرع المواصلين جلسة بقول بميليتري سيكوريتي بوليتيكا بخلهم تنوسي صحابة بيرو صحة حجرات نحن أغلى الدول الجديدة أمه في كل سد زمننا ودنا بري
ሕጂ ግን ብተግባር ከመይ ጌርካ ከም ዝመጽእ ከኣልካ ከም ምዃኑ እዚ ኣብ ኣከባቢና ዝግበር ዘሎ ነገራት ናብኡ ክምርሕ ዝኽእል እሞ ሓደ ነቲ ኣከባቢ ናብ ቀረባ ዘሎ ዞባናትና ኣዝዩ ዝጸልዎ ነበረ ቅርሸንትን ባእስን ገለን ከዓኒ ንሱ ኣዝዲሱስ ኣብ ናይ ቁጠባን ኣብ ናይ ምዕባለን ብትሕብባር ከም ዝኸዳ ይገብር ካብኡ ሓሊፉ ከዓኒ ሕብረ ሰጊርና ስርዓት ስዑድን ካብ ስቴትስን ብናይ ቁጠባ ትሕብባር ብዙሕ ነገር ክግበር ዝከኣል እዩ ካብ ሕጂ ከም ዝርአ ዘሎ ኣከባቢና ኢትዮጵያ ከዓ ብሒስ እንድሕሪእናዮ ሚእትን ክንደይን ሚልዮን ህዝቢ ዘለዎ ዓብይ ሃገር እዩ ሃብታም ሃገር ኩለን ኣብቲ ኣከባቢ ዘለዋ ከዓኒ ሕርሻ ኮነ ብማዕድናት ብዙሓት ዘለዎን ክምዕብላ ንኽእላ ፍጡን ዝኾነ ህዝቢ ዘለዎን እየን ንምዕባለሲ ቅሩብ ዝኾነ ህዝቢ ዘለዎን እየን እሞ ቀጻሊ ናይ ኣፍሪቃ ምዕባለሲ ኣብዚ ናትና ዞባ ኣከባቢ እዩ ዝኸውን ኢለ ተስፋ ዝገብር ዘለኹ ገብረ መድህን ከ ናትካ ርእይቶ ከምቱ ዝፍለጥ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ዝነበረ ስምምዕ ብዞባ ደረጃ ክልቲአን ተሓባቢረን ከይሰርዓ ጥራሕ ዘይኮነት መንግስቲ ኢትዮጵያ ኣብ ዝኣተዎ መንግስቲ ኤርትራ ከፍርስ መንግስቲ ኤርትራ ኣለዎ ዝተባሃለሉ ከዓኒ መንግስቲ ኢትዮጵያ እናኣተወ ከፍርስ ሓደ ኣብ ልዕሊ ካልኦት ዞባ ፅልዋ ከይህልዎ እናፈርሑ ስለዝመፁ ኣብ ፀጥታ ኣብ ዲፕሎማሲ ኣብ ኢኮኖሚ ሓቢረን ከይሰርሓ ሓቢረን ነቲ ዞባ ሒዘን ከይለዓላ ዓብዪ ዕንቅፋት ኮይኑ ነይሩ ኣብዚ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ዘሎ ርክብ ክመሓየሽ ምስ ጀመረ ከም ውፅኢቱ ብሓባር ንምስራሕ ተንቀሳቂሶም ኣለዉ ስለዚ እንድሕር ዝነገር ድዩ ዓቂቦም ምክፍኣት ጀሚሮም ነቲ ከባቢ እውን ናብ ፅቡቅ መልክዕ ዝቕይሮ ናብ ፅቡቅ ኣንፈት ክወስደዩ እቲ ናይ ሃገራት ዓረብ ዘሎ ምትእትታው ብፍላይ ብወገን ኢትዮጵያ ክሪኦ ከለኹ ከም ልምዲ ናይ ሃገራት ዓረብ ምትእትታው ኢትዮጵያ ብኣወንታ ንሪኦ ኣይኮነን መብዛሕትኡ ኣሉታዊ ዙረ መልሲ ዝብል ታሪክ እውን ኣለዎ ናይ ባዕሉ ምክንያት ስለ ዘሎ ቀጥታ ምስ ናይ ኢትዮጵያ ምድኻም ዝተሓዚ ሓራዊ ምትእትታው ተታሓዚ ዝመፅእ ታሪክ ስለ ዘሎ ብስጋት ደረጃ ዝረአዩ ናይ ሃገራት ምዕራብ ምትእትታው እውን ክልቲአን ሃገራት ኣባል ዝኾናሉ ኣፍሪካ ሕብረት እናሃለወ ካልኦት ናይ ኣፍሪካ ሃገራት እናሃለዋ ከመይ ጌር ተሻጊሩ ንስዑድ ዓረብ ከይዱ ዝብል ነገራት ግልፂ ኣይኮኑ ክሳብ ሕዚ ምናልባት ናይ ክልቲኡ ህዝብታት ናይ ክልቲኡ ሃገራት ከምኡ እውን ነቲ ዞባ ቀርኒ ኣፍሪቃ ዘላቂ ንዘየራግጡ ምትእትታዋት ከይህልው ስጋት ስለ ዘሎ ግን ክልቲአን ሃገራት ክሳተፋ ከለዋ ውፅኢቱ ነቲ ዞባ እውን ናብ ዝሓሸ ደረጃ ዘብርኽ እዩ እዚ ኣብ መንጎ ሃገራት ቀርኒ ኣፍሪቃን ሃገራት ዕራብን ዝረአ ዘሎ ዝምድናታት ሓድሽ ተርእዮ እዩ ክበሃል ዶ ከኣል ምናልባት ንዕኡ ዝፈጠሮ ኩነታት እውን ኣተሓሒዝካ ዶክተር በርሀ ሓደ መጀመርታ ኣነ ክብሎ ዝደሊ እንታይ እቲ ትራዲሽናል ወይ ከዓኒ ብታሪክ ነይሩ ዝበሃል ናይ ኢትዮጵያን ናይ ሃገራት ዕራብን ርክባት ኣብ ጥርጣሬ ዝተመስረተ እዚ ናይቲ ዝሓለፈ ታሪክ ኩነታት ዝገልጽ እዩ ኢትዮጵያዊ ዝነበረ ምሕደራ ኢትዮጵያ ደሴት ናይ ክርስትና ተባሂላ ምስልምና ዝፍራሓሉ ዓረብ ከዓ ናይ ምስልምና ሃይማኖት ዝደፍኡ ኮይኖም ዝረኣዩሉ ኩነታት ዝነበረሉ ግዜ ብመፀ ኣተሓሳስባን ኩነታትን ኢለ ድግምት ኣነ እዚ ኩሉ ሕጂ ካልእ ትረፍ ብሸነኽ ኢትዮጵያ ተለዊጡ እዩ ናይ ሃገራት ዓረብ ኩነታት እውን እንተረኣናሲ ፍርቀን ሃገራት ዓረብ ብሓደ ወገን ሒዘን ካልኦት ከዓ ንቤት ካልእ ኮይነን ንሕና ክናቆራ ዘለዋ ሃገራት እየን ኣብ ከምኡ ዓይነት ደረጃሲ ዘለዋ ኣይመስለንን ኣነ ከም ዝሪኦ ግን ሕጂ ስዑድ ዓረብ እንትኾነት እውን ናይ ምዕባለ ደረጃ ሕጂ ዘለዉ መራሕቲ ብዙሕ ምምሕያሽ ከምፅኡ ዝደልዩ ነቲ ሃገር ጥራሕ ደይኮነስ ነቲ ኣብቲ ኣከባቢ ዘሎ ህዝብታትን ፀጋታትን እውን ሓቢርካ ኣማዕቢልካ ወይ ማዕቢልካ ናይ ሓባር ረብሓ እንዳሓለኻ ኣትከደሉ ትኽእል መንገዲ ምድላይ ድብል እምነት ኣሎም ኢለ ዝኣምን በዓላትና ከዓ ንሕና ከምኡ ንክኸውን ናትና ጥቕሚ ተሓልዩ ንሕና ብንደልዩ መንገዲ ርክባትና ብከምኡ ንክኸይድ ክንምውሎን ክነካይዶን ስክንክእል ዓቕሚ ኣለና በዚሳት ፀገም ኣይረኣየኒ ኣነ ጥራሕ እንታይ እዩ እቲ ኣብ መንጎናን ኣብቲ ኣከባቢናን ዘሎ ኩነታት እንድሕር ኣጠናኺርና ሒዝናዮ ካልእ ናይ ደገ እውን ስኽኣትወሉ ዝኽእል ሃጓስ ኣይክህልወናን እዩ ኢትዮጵያን ኤርትራን ተደኣ ብሓደ ክሰርሓ ክኢለን ነቲ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ዘሎ ኩነታት ንክልወጡ እውን ናይ መምርሒ ዓቕሚ ዘለዎን ክኾና ይኽእላ እየን ሃገራት ዕራብ እውን ኩሉ ሃገር ናናቱ ጥቕምን ድዩ ዘሰጉም ስለዚ ምናልባት እሳተናታትን ጥቕሚ እውን ከሰጉማ ክደላ ይኽእላ እየን ግን ናይንካን ሃባን ኣካያይዳታት ክህሉ ዝኽእለሉ ሚዛን ሓሊኻ ኣብ ምኻድ ኣድላይነቱ ይረኣየካ እሞ ምናልባት እስቲ ገብረ መድህን ኣብዚ ዘለካ ርእይቶ ከምቱ ደረጃ ዝበልክገይ ምስታሮት ሃገራት ዝግበር እክል ንባዕለን ኢለን ዝመጣን ናይ ባዕለ ረብሓ ግን ዝመጣ ንሕና ከዓ ብደንቢ መሰረታዊ ረብሓና ሒዝና ብኣቶም ከይንዝዎ ኣብ ተቐመቃ ጥቐመኒ ወይ ዝተሃባ
فبس تركب مقاول بجانب حلين هاجرات من أفريقيا هاجرات خيرهم ثم هاجرات عرب عننا يعلم عرات اللوم عندها الدليل هاجرات عرب الحرشة عين إنفستمنت جديد إنفستمنت توصل حصلة مثلنا ناي مثل عرب ناي قطر إمارات هارات هاجرات اللي كيكون انت مريتن يقولوا أمور أفريقيا السودان إثيوبيا الصوماليا زل حتى تتكلم بالله تحديدا أذكر أن جه عامي كان كدكتور برزولهم أنا ويشمت هاجرات عرب تفترة خطة له لذا أمون جزئيات تفترة كسات أمور أفريقيا اللي وزي إن كان هذن إن كان مو هذن يعني ميزان بحاله ورقم ترى من تنجرم تتعاون إسرائيل كانت هاجرات أمور أفريقيا ثم كان عرب هاجرات اللو سواء للهاسي الجزء كان إن شاء الله عام في الله إن نتكلم تقولات اللي هناك تلقى ترى تعايد ما وراء حنا بين يدلو من قديم أنا مدة حسب دكتور برهق هو ربحنا قرن أفريقيا من نصار مسحجرات قال فيهن مسحجرات عرب كم يكمل الله تبل بوه ندينا دكتور برهق وحدا تا أنتوا يقرر زمزانة بيت كان عطامات سجن دخون حاجراتنا إذا كوابي أو أفريقيا بكالي بوتافاتهم من دخلها عبيت مريت من دقبتها لين مكفي فريق في خير عزبل حكيو جن أنا خانهم عينة موديل هيكون بدلنا وحنقوله كايد حسب تم نقصنا حاجراتنا بنفسي جمرة توم كابد قدمتسو في كابيتال حزم مصم بري مريتنا عام هيرنا ثم أوز نبورو دقبات حرستات مينيمم ويج ناي حرشة شكله خوينهم مريتهم ركبهم مخدي كنا وننتنا يتمريت كوينهم مستي كابد قدمتسو كابيتال تمشيلكنا عينة بعد فترة ناتاتهم توتن من وابرون كأني حسب كل دخل من قد من داي أنا دلنا متحسن سوا أبي تبي أنا أبنت كاب هندي خاب سعودي خاب بزح وتاتات مسيوم بزح قد أتجيرون يوم كاب زوج زجاتهم أول تاوي دخونه تسأبوا أول أبي مثال إيماني إحنا وننتي نايت مريت كمهنا سبهاجر كمهنا تي أبانا أباكاوينا نص الكابيتال بتن إحنا ندلله ناسنا هزبير الحق أنت الله حلي دخيل نحضر مخرج ولو دخيل فورمولا أو صينع بيناخد فرح دلنا بالقمة المساعدين بما يسلم كنا تعطي مسمته أسرع ما ترى يودي في المايتة تلفزيون كري جميلة أو ذري يودي له level of discourse ويك أنا يزور درجة حسب سواء كلتنا يتم سواءنا أو دلو كريم كله خصي كلها تمزي أثم حدا ون كابنا يكرم سب أنا دللي هلن 4 عامات غير هذا وسجن ولا حدا سوي لنا حجب تتقبلوا قلت تزلوا تحسب سواء كلتنا في أبكال درجة بس هم زلوا متصفى نقبر كم دلنا يزور دعني عينة تحساس بعض كل جزء عبين أبعلن وسيت المرحي لكم توصيل له. عشان نخزح كنا زارب له مقالنا قن مسجزينا بزخ أرصخ جددي دكتور برهق حبت جرجس كابسمرة قبر مدهن قبر ميكائيل كاب كتمام عليه نجزيهم عزيم مسكنكم يغني لي. سلام. حنك النخاع.